اکھ چیز چونکہ ممکن چھو ات پٹھ اتان اس کرن ذکر سوشل میڈیا چھ دور کف آج چھ زمینداری ہن سیزن اڑ چھ باغن ست آور اڑ چھ زراعت ست آور اڑ چھ کاروبارس مزن آور یہ چھ وار یہ سن کے افراد تمن چھ کھین چن کن معاملات مزن گسن غلطی میانو بوزن والو میانو رفیقو تو عزیزو بلا لحاظ و مسلک و جماعت چھ یہ دعوت عام کھوانے جی کم ات سے دشنے ات سے تو چون کم ات سے دن گئے کم سے دشنے ات سے گلاس خراب ہو رہا ہے تو ہونے دو بھائی کہاں پروائی گلاس گچ خراب تو چکا سال کھیون تو چکا دعوت کھیون سو جب ناز مولی صاحب وائن گیس نا اگر بات چاہ سا راس واریا لوہر اونجن چواریا راس لوہر تو میں گچ گلاس اگر گلاس خراب گچ مگر عمل کات پڑ گچ عمل گچ سنت اڑ چی گلاس تلان کمی آت تم چی کھو یا تلان گلاس تو تل کنچس کرا یم سی جن گیا کیا ز یا چی میں امبرون تیون مدی چی ویلڈنگ تاچ کیا ز یہ ویلڈنگ تاچ یہ چن ین کنچ شاکاش بچس کھو یا چاوان تریس تو دچن ات دمس یہ گو دچن ات ما یہ چی کھو یا یہ چی کھو یا چاوان وان نیتو کتی زمین دا یم زمیندار زمین اس پرن چھ زراعت کام آسا کرا تیون تی چھ اکثر یہ آمد وشن تیم چھ دشنی آت تولان چائے پیال دا ہی بچ لیپٹن چائے چھنا یم چھ دشنی آت تولان چائے پیال دشنی آت مگر توچھ تیم چوب کڑان کھو ریا اڑ چھ کھو ریا ترکان پیال دشنی آت تیم کڑان توچھ چوب نا رسول رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم رمخ لا تاکلو بشما لا تاکلو بالشمال یتنو کوری اتسدن کھوانا اسو فا ان الشیطان یاکلو بالشمال تکا ازی شیطان چو کوری طرف ای کھوا شیطان چو کوری طرف ای کھوا اس لئے چو ضرورت کہ اس کرو یہ منچزن مدن پال اللہ تعالی دی انشاءاللہ عمل کرو توفیق